به نام خدای دلوان و دلوین، سلاح رحمت برکت خدا لسر و توان به گلی گهدار و خندوان هجا و برامت به ازن و دستور رب عالمی جها پاشیدی امی گوتن جیانی به شیروه ببیجن تنی امی بخوینن و شیروه وان امی بحل نهیویه و به هون شیروه بکن. گوتنا 121 دما دین آزاد نی گوتن خیر جی نای دیتن. گوتنا 122 گر دین لگور راستی خواه نی گوتن لگور خواستن ظالمان بکار آنین دین پر به خطر دبه، یعنی به تهلیکه دبه. گوتنا 123 دین پیروز ده دست وان مسلمان سخته کار دا پریشان بویه چقا راسته لی هنه کسی کش دینه به آگاهن گلی حوالان که ماسیا مسلمان سخته کار آن ظلم وانا تخنه پای اسلام پیروز بلا اسلامی بکولن بلا راستی بزانن باشی را خبر بدن. گوتنا 124 گر دین لگور کیفا مروان بی گوتن او نه دین خدایه او دین مروایه، یعنی دوی ام دین خدا لگور خواستن خدا ببیشن. گوتنا 125 حتی دین آزاد نبه جواک جی آزاد نابه. گوتنا 126 دین هنگا خوشیتی دینه گر راستیایی بگوتن و بجیاندن. بلی گلی اولا مروفه که چقا بحثا هنگوینه بکلی دما هنگوین نخواه فایده ویژه را چنابه دما امجی دینه دیجیان خدا ندنه نشاندان او تشاک و تخوازش من پیک نینن بگوتن اتنه فایده چنابه گلی اولا. گوتنا 127 گر تو نخوازی مالات بی دادان دریا خواه لسر فسادان داده پر گوت نکی راسته خود مالا فسادان خرابه که و نگیم دم رازه هون. گوتنا 128 دما دین براستی اجبو خدا و خزمت مروواهی بی بکار آنین جوی خوشتر تشتک نینه لی دما لگور کیفا خرابان وارب کار آنین جوی خطرتر جی تشتک نینه جوی تهلیکلی تر جی تشتک نینه. گوتنا 129 دی ایشو کاران دا لازمه که به بهنا فره حرکت بکه بله دوی مرو عجله نکه. گوتنا 103 گلی اوالان دین جبو کو جیانه که خوش و آرامی آوا بکه هاتیه نه کو جبو جیان رش و تاری بکه هاتیه. بله گوتنین گلک و تدارن گلک کیرن دوی مرد کیر سروان بفکره امانت خدا بن خدا آلیکاره و به انشاءالله.